السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فنحمد الله جل وعلا أن يسر لنا هذا اللقاء، وأسأله أن يجعل لنا لقاء مباركا. فقد تناولنا من دروسنا الماضية فيما يتعلق بهذه الرسالة المسمى كلمة التوحيد، لا إله إلا الله، فضائلها وشروطها وأركانها ونواقضها. إن كتابة ملكته ورامس مرتوچن أسالف النبرة إياراني نبروم يالفت مرتوچاچن لاي لذينيو كتاب مقبع يميهون نقر كاين بوهالا يا لا إله إلا الله ترفاتوش بقرآن يمتوتن بسفيو أينبتوني تانبرا. بمكتلم بحريث يمتعون نقر سفاه باله نيتا يأينبتوني تانبرا مالتنا. الله قال زاري لا إله إلا الله معنوان كاوكن اتشنوا قال يالاتن تلقن بوتا يسوان ترفاتوچوان كاوكن بقرآن يمتاون يتوسنون بحديث يمتاون يتوسنون كاين. الله قال زاري من نايو ما شروط لا إله إلا الله. يا لا إله إلا الله يسوى مسرتوش من دناتشونه. يا لا إله إلا الله مسرتوش من دناتشو يميلون. الله قال زاري منا يهون المالثن. أولا شروط يميلو عربينيو قال بذاتنا مياسيزو ومفرده شرط نتلاو الشرط يبالال. والشرط لغة هو العلامة، بقانقوا درجة شرط مبالغر ملكت مالتنا. فقد جاء شراطها أن دار الله سبحانه وتعالى سل يوم القيامة ينكرن يوم القيامة شرطو متال بمعنى ملكتو متال مالتنا. هذا من ناحية اللغة. أما اصطلاحا الشرط ما يلزم من وجوده الوجود ولا يلزم من عدمه. شرط مبالو نقر السوبة منورو كذاب وهلا يالو نقر قديتا يمتا يبالم. قل السومي بمتفاتو نقمو كالسوبة وهلا يمتا نقر يمتفا نقر شرط يبال. لمثالي كصلاة شروطوچس አንዱ የሚገባው طهارة ነው። إذن ያንተ ሰላት ትክክል እንዲሆንልህ طهارة ያስፈልግሃል። طهارة ካለለክ ሰላት የለም። ይሄ ማለት ያ طهارة በመገኘቱ ነው ሰላቱም ትክክል የሚሆነው የሚገኘው። ነገር ግን طهارው ቢጠፋ ከዛ በኋላ ያለው ሰላት አይመጣም ነው። ስንገለብጠው አንድ ሰው ውዱ ስላደረገ ብቻ ስገድ አይባልም። ሸርጥ የሚባለው ይሄ ነው። ሸርጥ የሚባለው ያ ነገር በመገኘቱ ከዛ በኋላ ያለው ነገር ይመጣል፣ መገኘት አለበት። ወከذلك ያ ነገር በመምጣቱ ደግሞ ከዛ በኋላ ያለው ግዴታ ይምጣ እንለው። ሸርጥ የሚባለው ይሄ ነው። طهارة من شروط الصلاة ነው። ሰውዬ طهارة ካላደረገ ሰላቱ የለለትም።
ግን ጠሃራ በማድረግ ውዱእ በማድረጉ ግዴታ ስገድ አንለውም። ለምሳሌ ውዱእ አድርጎ መውጣት ቢፈልግ በውዱእ መቀመጥ ከፈለገ ግዴታ ውዱእ ስላደረግ ሂድና ስገድ አይባልም። ይህም ሽሩጥ ላኢላሃ ኢላላህ የሚለው ሰውየው ላኢላሃ ኢላላህን ከማምጣቱ በፊት ማስገኘት ያለበት ነገር ነው። ይህን ነገር ካላስገኘ ላኢላሃ ኢላላህ ለሱ ሙሉ አይደለችም፣ ትክክል አይደለችም ነው። ዑለማዎች ለምንድነው በዚህ መልኩ ሊያብራሩልን የሚፈልጉት? بمعنى በቁርአን በሐዲስ የላ ኢላሃ ኢላላህ ሽሩጥ 7 ነው ወይ 8 ነው የሚል ተሰብስቦ የተቀመጠ ነገር አለን? መልሱም በዚህ መልኩ ተሰብስቦ በአንድ ቦታ የተቀመጠ ነገር የለም። ነገር ግን الاستقراء التام ሲያደርጉ ዑለማዎች ቁርአንን ከፋቲሃ እስከ ሱረቱ الناس وكذلك የረሱሉና عليه الصلاة والسلام ሐዲሶችን ሲመለከቱ ስለ ላ ኢላሃ ኢላላህ የሚያወሩት ማስረጃዎች ከነዚህ ውስጥ የሚወጡ ስላልሆነ ነው። ይሄ استقراء التام ይባላል። ላ ኢላሃ ኢላላህን በትክክል ልትረዳው ማሟላት ያለበት መስፈርቶች እንድታሟላ ተብሎ የተቀመጠ ነው። ለምሳሌ ስለ ሰላት ስናወራ አሁንም እሺ የምንሰግደው ሰላት የራሷ ሽሩጦች፣ አርካኖች፣ ዋጅባቶች፣ ሱነኖች አላት። ስለ ሽሩጥ ሰላት ስናወራ ሽሩጥ የሚባሉት ነገር በእርግጥ አንድ ቦታ ተሰብስቦ በቁርአን በሐዲስ መጥቷል? መልሱም አልመጣም ነው። ታሪክ ያመጡት ዑለማዎች ቁርአንን ሲያነቡ ስለ ሰላት የሚያወራውን አንቀጾችን ሲመለከቱ የረሱሉን አለይሂ ሰላቱ ወሰላም ሐዲስን ሲመለከቱ ስለ ሰላት የሚያወሩት ማስረጃዎች ሰላቶች እነዚህ መስፈርቶችን ማሟላት እንዳለበት ስለተቀመጠ ነው استقراء التام አድርጎ ያስቀመጡት ማለት ነው። ይሄ እንደ መግቢያው እንድታቆልኝ ፈልጌ ነው። ከዛ ሼኹ ምን አለ? لقد تقدم معنا ذكر شيء من فضائل كلمة التوحيد لا إله إلا الله التي هي خير الكلمات وأفضلها وأجلها. لقد برقد تقدم الفوال أسلفنا معنا كنياغا ذكر شيء يتوسل نقر متكسن من فضائل كلمة التوحيد. إيشي توحيد قال هنا كان لا إله إلا الله يالاتن ترفات وكان تملكتنا. إيشي قال لكمو التي هي خير الكلمات السواي هنا كنات كقالتو كله بلاج هنا وأفضلها بلاج هنا وأجلها تلك بوتا يالات. هنا يتنال. نعم شيخو فضائل لا إله إلا الله كقرآن يتوسل أقصال، من فضائل لا إله إلا الله كحديث يتوسل أقصال. هنا سالفنا لنا وذكر ما يترتب عليها من أجور كريمة وفضائل عظيمة. أسالفنا لهنا وذكر متكسن ما يترتب كالصلاة يزول متاو أي لا إله إلا الله بمجنيته يمجنيو النجر عليها بسوالي من أجور كمن داوج كريمة كف يالوت وفضائل ترفاتوش عظيمة تلالك يهون. أسالفنا وثمار نافعة في الدنيا والآخرة فريما يهون نجروج تقام يهونوت بعد الدنيا بآخرة يسكنيو له نجر. لا إله إلا الله بميازه بمواكه بزاري بمنوره የምታገኘው ጥቅም የምታተርፈው ፍሬ ትርፋማ የምትሆንበት ነገሮች በአዱኛም በአኺራ ምንናቸው የሚለው ነገር አሳልፈናል አለ ሼኹ። ይሄ ፈዳኢል ላ ኢላሃ ኢላላህ ካወቀን ያ ጀማዓ ይሄ ሞባይል ጥቅም አለው ከተባለ
ጥቅሙን ካወቅከው ከዚህ በኋላ ቀጥሎ የሚመጣው እንዴት መጠቀም እንዳለብህ ማወቅ አለብህ። ይሄ ስልክ እንዳይበላሽብህ ምን ማምጣት አለብህ? ምን በመልኩ ቻርጀር የምታረገው ከምን መከላከል አለብህ የሚለው ነገር ማወቅ አለብህ። لا إله إلا الله والله المثل الأعلى لا إله إلا الله ትልቅን ትሩፋቶችን እንዳለው ካወቅ ያንተ لا إله إلا الله ሙሉ ለማድረግ እንዳይቀንስብህ እንዳይጠፋብህ ለማድረግ የሷን መስፈርቶችን ማወቅ አለብህ። ለዛ ሼኹ ምን አለ لكن ነገር ግን يجب على المسلم أن يعلم أن لا إله إلا الله لا تقبل من قائلها بمجرد نطقه لها باللسان فقط لكن ነገር ግን يجب ግዴታ ይሆንበታል من على المسلم مسلم ሰው ላይ አማኝ ነኝ ካለ እስልምናን ተከትያለሁ ካለ በሱ ላይ ግዴታ የሚሆንበት አያዕለም ማወቅ አለበት ምንም ያውቀው أن لا إله إلا الله أي لا معبود بحق إلا الله بوتي ملكيتا الله سبحانه وتعالى انجي يلم يملو قال لا تقبل من قائلها تقبينتنا التاقنيم السؤال لم يناقروا أكاد عند سو لا إله إلا الله يملو لفظا قالا دقاقمو بمالته بچا تقبينتنا آقنيم بمجرد نطقه لها باللسان فقط بملاسو بچا እቺኛን ቃልን ደጋግሞ በማለቱ ብቻ አላህ ይቀበለው ተቀባይነትን አያገኝም እና ምን ያድርግ بل انه ነገሩ لا بد من اداء حقها وفرضها واستيفاء شروطها الواردة في الكتاب والسنة انه لا إله إلا الله يملو لفظ لا إله إلا الله يملو قال الصوم بمجرد الصوم ብቻ በመናገሩ ጥቅም አያመጣም ብለናል እናው ከስሚ ተበቆ ምንድነው ባልነገው ላቡደ በሱ ላይ ግድ ይሆንበታል من أداء حقها يسوان حقا መብቶቿን ማሟላት አለበት ማምጣት አለበት አዳብ ይባላል ማምጣት وفرض يسوان ግዴታውንም حق وفرض بمعنى واحد نجر جن أصولي زندك هيدن فرضنا واجب يميلو عند الحنفية إلا ييلال أما عند الجمهور بمعنى واحد إذا كان معنى وأن دينتنا قديتا يهون بتاري يزوانه واستيفاء شروطها يسوان مسفرتوش ما مالت اللب لا إله إلا الله يميلو النبي يميتقص مسفرتوش الله ከነዚህ ውስጥ አንዱ ካጎደልክ አንዱን ከተውክ لا إله إلا الله አላመንክበትም በትክክል አላልካትም واستيفاء ማሟላት አለበት شروطها የሷ መስፈርቶች እነዚህ መስፈርቶች ደግሞ አንዱ ሼክ ተነስቶ ከኪሱ የሰጠቀ አይደለም አንዱ ነሽጦ የሚያወራክ አይደለም እነዚህ መስፈርቶች ቀደም እንዳልኩትም الاستقراء التام ያደረጉት ሙሉ ቁርአንን አንብቦት ስለ لا إله إلا الله የሚያወሩትን ማስረጃዎች አንቀጾችን በመመልከት ከዛ የወጣ ለዛው الواردة في الكتاب والسنة بقرآننا بحديث برسول عليه الصلاة والسلام يمتوناቸው وكل مسلم يعلم أن كل طاعة يتقرب بها إلى الله لا تقبل منه إلا إذا أتى بشروطها وكل مسلم يعلم يا قال أن كل طاعة من يوم يعبادة سراوች ማንኛውም ዒባዳዎች طاعة ወደ አላህ የሚቀርብበት የአላህን ትእዛዝን የሚያነሳበት يتقرب የሚቀርበው بها በዛኛው ዒባዳ إلى الله ወደ አላህ لا تقبل منه إلا إذا أتى بشروطها ተቀባይነትን አያገኝም የሷ መስፈርቶችን እስካላሟላ ድረስ ለምሳሌ فالصلاة صلاة የምንመለከት ከሆነ لا تقبل إلا بشروطها المعلومة صلاة የራሷ መስፈርቶች አላት صلاة ደግሞ ተቀባይነትን አታገኝም
የሷ መስፈርቶችን ካላሟላ በስተቀር አልማዕሉማ የሚታወቀው መስፈርቶች ይሄ ደግሞ ኩቱብ الفقه ላይ ተመለስና አንብብ ነው ሶላት መስፈርቶች አላት ሰፊና ስታነብ ሰፊነቱ الصلاه ሰፊነቱ النجا ابي شجاع فقه الشافعيه ላይ ያላችሁ ወይም ደግሞ شروط الصلاه واركان وواجباتها لمحمد عبد الوهاب عمدة ابن قدامه ወይም ደግሞ منهج السالكين السعدي ሌሎችም የፊቅህ መጽሐፍ ስታነብ ሰላት መስፈርቶች እንዳላቸው የሚታወቁ አስቀምጧል እነዛ መስፈርቶችን ካላሟላ ሰላት ትክክል አይደለም والحج لا يقبل الا بشروطه حج ደግሞ ተቀባይነትን አያገኝም አላህ ይቀበለው መስፈርቶችን ካላሟላ በስተቀር وجميع العبادات كذلك لا تقبل الا بشروطها المعلومه እንደዛው ደግሞ وجميع العبادات ሁሉም ዒባዶችኛ ምን ሰራቸው ተቀባይነትን አያገኙ መስፈርቶቿን ካላሟሉ በስተቀር የሚታወቅ መስፈርት ሐጅ የራስ መስፈርት አለው ሰላት የራስ መስፈርት አለው ዘካ የራስ መስፈርት አለው ሲያም የራስ መስፈርት አለው እነዚህ መስፈርቶችን ካላሟላክ ያ ዒባዳ ሰላት ሲያም ሐጅ ዘካ ጂሃድ ሌሎችም ዒባዶችም ራሱ ተቀባይነትን አያገኙ وكذلك النام الناراوتي كلمة التوحيد يراسا مسفرتوچ አላት መስፈርቶቿ ካልተሟሉ ተቀባይነትን አያገኙ እነዚህ መስፈርቶች ደግሞ በቁርአን በሐዲስ የመጡ ናቸው لا تقر الا بشروطها المعلومه የሚታወቁ መስፈርቶቿ من الكتاب والسنه በቁርአንና በሐዲስ የመጡት እኔ ሰላት መስፈርት አለው መስፈርቱን ካላሟላ ካንተ ሰው ለምሳሌ ነሽቶ ዛሬ ወዱ ሳላደርግ ሰግዳለሁ አለ ለአላህ ብዬም ሰግድ ይላል والله ይሄ ሰላት ሶዩልኝ ይስማምኝ ብዬ አይደለም ወደ ቂብላም ዞሬን መስገደው ልብስም ደግሞ ንጹህ ነው የምሰግድ ቦታም ንጹህ ነው ይሄ ሁሉ አማላው ሰግድ ነገር ግን ጠሃራ አላደርግም ወዱ አላስፈልገኝም ምን አስሬ በየቀኑ 5 ወዱ አደርጋለሁ አላደርግም ግን ሰግዳለሁ ቢል ምን ትለዋል ወይ እብድ ነው ወይ አቅም ረሱል አለይሂ ሰላም በሐዲሳቸው የነገሩ لا يقبل الله صلاه احدكم اذا احدث حتى يتوضا ብሏል አላህ ከባሪያው ሰላቱን አይቀበለውም ወዱን ካፈረሰ ወዱ እስኪያደርግ ድረስ ነው ኢደን ቢያንስ ከሰላት አንዷ መስፈርት ነው ያቆመው የቶር ሰላት ትክክል ነው አይደለም لا اله الا الله የራሱ መስፈርት አለው ከነዛስ አንዱን ካጎደልክ لا اله الا الله አልሰራህበትም ለዚህ ነው ሼኹ ምን አለ وكذلك الشأن في لا اله الا الله لا تقبل الا اذا قام العبد بشروطها المعلومه في الكتاب والسنه እንደዛው ደግሞ እኛ ምናወራ لا اله الا الله ከባራው ተቀባይነትን አያገኝም አላህ አይቀበለውም إلا ቢሆን እንጂ اذا قام العبد ባሪያው ያን ነገር ሰርቶ ካመጣ እንጂ ምንን بشروطها لا اله الا الله መስፈርቶችን ካመጣ እንጂ المعلوم ይታወቁ في الكتاب والسنه እነዚህ ምራቸውን ሼኹ አንድ ባንድ የሚጠቅስልን ነገር ነው ማለት ከሱ በፊት ግን እቺ لا اله الا الله መስፈርቶቿን ማወቅ አስፈላጊ እንደሆነ ይጠቅስልን ይፈልጋል ሰለፎች የተናገሩትን ነገር ምን አለ وقد اشار سلفنا الصالح رحمهم الله إلى أهمية العناية بشروط لا إله إلا الله ووجوب الالتزام بها وقد برقد أشار ملكتوان سلفنا الصالح إن ذا دقاق يالفو دقاق سووج سلف ملو قال بوانينة مفلقبت هو رسولنا عليه الصلاة والسلام بمكتل صحابوش ناتشو በዚህ መልኩ ደግሞ ራስክን መጠራቱም ችግር የለውም በልእጅማዕ ዑለማ አለበት በዚህ ትክክለኛ ተከታይ ከሆንክ በዛ ራስክን መጥራት ግዴታ ነው يقول النبي عليه الصلاه والسلام يا رحمتኛ عليه الصلاه والسلام ለልጃቸው ለፋጢማ ሲነግሯት نعم السلف انا لك ምንኛ ሰለፍ ሆንኩልሽ እኔ ላንቺ ይሏታል ከዚያ አቋይ ትክክለኛ ተከታይ ከሆንክ ነው እንጂ በስሙ ብቻ አይደለም እነዛ ደጋግ ሰዎች ለኛ ያመላከቱን የነገሩን ነገር አለ አላህ
ይዘንላቸውና ምን ያመለከቱን إلى أهمية العناية بشروط لا إله إلا الله إلى أهمية بتام أسفلاقنا قبقابي مهونو العناية مجانكو بشروط لا إله إلا الله لا إله إلا الله يمينون مسفرتوچان معوك أسفلاقنا قبقابي اندهونا ياملكتو بتنيتال إيه بيچار الله ووجوب الالتزام بها بانتلاي قديتا مهونون بانتلاي قديتا مهونون منن ያን ነገር መከተሉ ይዘው መሄዱ ባንተ ላይ ግዴታ መሆኑ وانها لا تقول الا بذلك ያቺ لا اله الا الله ደግሞ ተቀባይነትን አታገኝም ከባሪያው ያን ነገር ካላሟላ በስተቀር አይ መስፈርቶቿን ومن ذلك ما جاء عن الحسن البصري رحمه الله تعالى الحسن البصري يبارم يتاوق تابعين الحسن ابن ابي الحسن البصري يبارم باند متو 10 ሂጅራ ላይ የሞተው እሱ እንደዚህ ያለ انه قيل له ان ناسا يقولون من قال لا اله الا الله دخل الجنه የሆኑ ሰዎች الحسن البصري ጋር መጡና እንደዚህ ያሉት የሆኑ ሰዎች እንደዚህ ሲሉ ሰምተናል ان ناسا ሰዎች يقول ይላሉ من قال يا لسو لا إله إلا الله يميلون قال يا لسو دخل الجنة جنة قبا سيرو سمتنا البرو لحسن بس ينقرتا عند سو لا إله إلا الله قال جنة قبا حديث ذن حسن بس يقن تزي يبلت مجنك يالبك نقري نقر فلك فقال من قال لا إله إلا الله فأدى حقها وفرضها دخل الجنة لا إله إلا الله يا لسو فأدى يتجبر سو حقها يصان حق وفردها قديتوان دخل الجنة قبان إيه دقمو يصان حق من دنو شروطانا يصان قديتها من دنو شروطانا وقال حسن للفرزوقي وهو يدفن امرأته عونم حسن البصري الذين يوسو عند الذيالو يا سوي مسون يكبر نبر ቀብር ቦታ ላይ ሚስቱ ሞታ ሐሰን በስለም እዚህ ቦታ ላይ ተገኝቷል ይሄ ሰውዬ ሚስቱን እየቀበረ ነበር ሐሰን በስ እንደዚህ ያለው ቀብር ላይ ما اعددت لهذا اليوم አለ አሁን አንተ በጣም ምትወዳት ሚስትህን ቀብረሃል የልጆችህ እናት ካንተ ጋር ብዙ ነገር ያሳለፈች መከራን ችግርን ደስታን ካንተ ጋር ያሳለፈች ከተቆጣከም ሁሉም ነገርክም በሷ ላይ ምትጫን ሆነቻ ሚስት ሞታለች ቀበርካት አላህ እነሆ አንተ እሷ እንደሞች መሞት ስለማይቀር ما اعددت لهذا اليوم ለዚህኛው ቀን ምር ያዘጋጀከው አይ ሰው እኛ መጨነቅ ያለብን ለሞተው ሳይሆን በህይወት ላለ ሰው ነው የሞተው ሄዷል خلاص ወደ ሰው ተገናኝቷል الله يرحمه ويغفر له بلنو متاسالف قبر ቦታ ስትሄድ አንተ ምንድነው የተማርኩት ብለው ማስተዋወስ አለበት አሁንማ መቃብር በብዛ ቦታ አላህ ያዘናሽ ሲቀር እንጂ የሆነ እንደ መዝናኛ ሆኗል መዝናኛ ሰው ለቀብር ሄዶ ስራ ያወራል ስለ ቢዝነስ ያወራል ስልኩ ይጫጫል ይስቃል በላለው ደግሞ ምግብ ያመጣልሃል አሁን የመጣ አዲስ የሆነ አዳማ ላይ ያልነበረ ዱሮ አሁን የመጣ ከሌላ ቦታ የመጣ አዲስ ቢድዓ ምንድነው ቴምር ውሃ ያዘጋጃል ነው እንዴ ማን ይፈቀደለ ቴምር እንታመጣ ምግብ እንታመጣ ውሃ ያከፋፍላል የለም ይሄ እኮ ቢድዓ ነው የለም ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ቀብርን ዚያራ አድርጉ ብሎ የፈለጉበት ትልቁ ዓላማ فإنها تذكركم الآخرة آخرا تصوصالك يميتكم للذانية وصوية تمرت بالتاكفافل لا تارلم وعن بالتاكفافل لا تارلم ومد وعن بالتارق الله عندنا نقوى فاتحة انقرأ إله ياسين انقروا إله رسول قرطوان مريالو تلانتنا ما سجانوا اللي فلقنا شيخو شارلم علماء شارلم يا واتان إما دوري تبلا بز نقدنو ተሸውተናል ይበቃል አሁን ነቃብረናልኛ ማሰጃ አለ
رسول عليه الصلاة والسلام قبل يقوموا فاتحة قرتوال حديث الله أمثال الله يلم السراب الله لكم بتام قلال الكونو دين الإسلام بتام قلال ما يكبدم ياسين قرتوال أمثالي بل سنة ياسين يمتع فاتحة الحديث بتام بوزو متوال قل كلهم ضعيف ناج أمتا قرال لوري زاري كامتا زاري نجيجي قبر قرال أنت توحيد القبر ከሱ ትምህርት መውሰድ አለብክ ይሄ ሰውዬ የምትወደው ወይ ምስክ ልትሆን ትችላለች ወይ ልጅ ወይ ወንድም ወይ ጓደኛክ ወደ አኺራ ሄደ ቀው ደረሰና አንተ እኮ ነገ ትሞታል ربما እሱ በክብር ሰዎች ቀበሩት አንተ እንዴት እንደምትሞት ራሱ እኮ አታውቅም ወይ ሳይበላሃል ወይ ሰው ገሎክ መንገድ ላይ ይጥላል ወይ አየር ላይ ይክትበታተናለህ አታውቀው وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت أستوص قبضتي لذانو حسن البصري كسوية وعزلنا كميسم موت يبلد إلى تموت لا أستوص فلك ماذا عددت لهذا اليوم ما يصدق كل الدنيا وكان ما يسرعك لذاك يمياس فلك مقب متت يرلم ملكام سرانا بذين كده إيه صدقمو مرس ملسلت قال شهادة أن لا إله إلا الله منذ 70 سنة أنا ما يزقاجوت لذي تشنو أجر بتشين متكبر بيت بتشين مهون بيت كتكبر كين بوهالا بتشين النت راسه بالسمان أتقبي يميهون سرايس لهونا مستين أفكانيا لك لجين أفكانيا ቤቱ ይጨልማል ማብራት ይምጣ ውሃ ይምጣ ኢንተርኔት ይከፈት የሚባል ያለበት ቦታ ነው ለዛ ያዘጋጁ ለ70 አመት እየሰራው ያለውት ነገር لا اله الا الله ነው አለ ይህ የተሻለ ጥሩ ሰው ነው ግን ሐሰን በስራሁም ሌላ ነገር ሊያስተውሰው ፈለገው فقال حسن نعم العده ይህ ምንኛ ያማረ ስንቅ ነው አለ ጥሩ ስንቅ ነው ያስከው ትልቁ ስንቅ መልካም ስራ لا اله الا الله ነው ጥሩ ስራ ነው ያስከው لكن لا اله الا الله شروط فإياك وقذف المحسنات يعني انه اوق لا اله الا الله መያዝ ጥሩ ነው ጥሩ ስንቅ ነው ያስከው ግን እቺ لا اله الا الله የምትባለው ቃል መስፈርቶች አሏት መስፈርቶቿን ጠብቃል አንድ ትምህርት ሰጠው كذا لم إلى تمرت لأستوص فلقنا فإياك وقذف المحسنات أستنققها له كزموت نصو يهون سيتوچن بزموت اندات ترتراچوال كزموت يترغو سيتوچن بزموت اندات ترتراچو بلو ይሄን ነገር መከሩ محل شاهدو لا إله إلا الله يراس من الله شروط الله ይሄን أثر أخرجه ابن رجب في كتابه كلمة الإخلاص وكذلك معارج القبول حافظ حكم لا ما يتشفى الله وقال وهب المنبه يبالو تلك تابعين السنة الذيالة لمن سأله أليس مفتاح الجنة لا إله إلا الله يونسوا ودا وهب المنبه متعنا عند الزيالة أليس مفتاح الجنة لا إله إلا الله يا جنة قلف لا إله إلا الله إلا من يقولوا طيقوا የጀነት ቁልፍ ምንድነው لا اله الا الله ነው ግን ቁልፍ ሲባል ማንኛውም ቁልፍ ነው እንዴ እኔ ለምሳሌ የዋናው በር የምከፍትበትን ቁልፍ መኝታ ቤት አልከፍትበትም ኢደን ቁልፍ ይለያያል ኢደን የጀነት ቁልፍ لا اله الا الله መሆኑ ብቻ አይደለም የሚታወቀው የያዝከው ቁልፍ ትክክለኛ ቁልፍ ነው የሚለው ማወቅ ነው ምን አለ ወህሚ منبه قال بلى ትክክል ነህ የጀነት ቁልፍ لا اله الا الله ነው ብሎ መለሰለት ولكن ما من مفتاح الا له اسنان فإن أتيت بمفتاح له أسنان فتح لك وإلا لم يفتح يجنة قلفك لا إله إلا الله نوال نقرقن ما مفتاح ما من يوم قلفك له أسنان ترسوش له يعني قلف يميهن قساق قسبه إلا هي
فإن أتيت بمفتاح له أسنان يزي متاكو قلف تكلنيا قلفنا ترسوش كالو فتح لك يا بر كفة الله الآن وإلا على برزة لم يفتح لأنت يكفة لك ما إيه دمو ميان ملاكته وريتنا ولا شروط لا إله إلا الله يشير بالأسنان إلى شروط لا إله إلا الله إيه دمو ميان ملاكته ولا لا إله إلا الله مسفرتو چندخونا يتكسال مرد إيه أثر أخرجه ابن نعيم في حلية الأولياء وكذلك أخرجه البخاري في كتاب الجنائز تعليقا إذن إيه عندما مقبئة كتكسبها لا إله إلا الله مسفرتو سنتناتشون من دناتشون إيه اللي أبرار اللي من على ثم إنه باستقراء أهل العلم لنصوص الكتاب والسنة تبين أن لا إله إلا الله لا تقبل إلا ب7 شروط ثم ومكتل عندما مقبئة لا إله إلا الله مسفرتوش عندما يسفلقوا إيه النقر مواق أسفلاقين دون كنقركوك بمكتل إنه نقروا باستقراء تام ملو يهونا ما انببنا ملو بهونا مكتاتل استقراء يبالو لمثالي أكاديمي تمارشنا ببذاتها سلا يونا ساينسن لما رقاقت بساش تسرال هو يطيق الله هذا أول مجرش عليه متدرسبت وطيتال إذن علماء لا إله إلا الله مسفرتوچا زنبلو አይደለም قرآن ملو بمانبب بذي زرع يمتو يا رسول عليه الصلاة والسلام حديث بمانبب سيملكتو لا إله إلا الله يميلو قال أن ذي 7 مسفرتوش እንዳለው ይጠቅሳል ሼኹ ዝጋ 7 ይጠቀሰው ከፊል ዑለሞች 8 ያደርጋሉ ነገር ግን 8ቱ የመጨረሻው ሼኹ ባይጠቅሰውም አንዱ ስለሚገባ ነው ብዙ ጊዜ ዑለሞች ማይጠቅሱት ابن باز عليه رحمة الله في كتابه الدروس المهمة لعامة الأمة لي الزاري 8 يتكسال ብዙ ዑለሞች ግን 7 ይጠቅሳሉ ስታው ደግሞ እነሱ ይጠቅሱ الكفر بالطاغوت የሚለው እዱስ ይገባል ኢኽራስ ሊገባ ይችላል መሐል ሻይር እሱ ዝጋ 7 ነው አለ 7 መስፈርቶችን ነው ከኔ ጋር ናቸው ስንት ነው ያልኩት 7 በደንብያ አንደኛው ዒልም ነው ሁለተኛ የቂን ነው ሶስተኛ ኢኽላስ ነው አራተኛ ሽርቅ ነው አምስተኛ መሐባ ነው ስድስተኛ እንቅያድ ነው ሰባተኛ አልቀቡል ነው ይሄ ባጭሩ ነው ይመጣል ሼኹ ራሱ ይጠቅሳል እነዚህ 7ቱን ማሟላት አለበት አንተ ሲካውን ጀምሮ ራስክን እነዚህ 7ቶችን አሟልቻው አላሟላም ብለ ራስክ መጠየቅ አለበት لا إله إلا الله ብያለሁ እያልክ ነው አይደል لا إله إلا الله እያልክ ነው የምትላር በእርግጥ አንተ እቺን የላ ኢላሃ ኢላላህ መስፈርቶች አሟልተሃል ወይ ዝም ብለህ አባትና እናት ሙስሊም ስለሆኑ ከሙስሊም ቤተሰብ ስለተገኘክ በዛ ዝም ብለህ እየኖርክ ነው ያለከው ራስህን ጠይቅ ወይ እነዛ የመጀመሪያው አልዕልሙ ማወቅ ነው لا إله إلا الله የሚለውን ማወቅ አለበት ምንድነው لا إله إلا الله معناه العلم بمعناها لا إله إلا الله የሚለውን معنى ትርጉሙን ማወቅ አለበት نفيا وإثباتا لا إله إلا الله የሚለው ነፍይ ነው ያስወግዳል ኢትባትን ያረጋግጣል أي لا معبود بحق إلا الله በእውነት የሚመለክ አምላክ የለም ዓለም ላይ إلا الله الله سكرنج إيه ما قال لك المنافي للجهل إيه علم رقمون سيبال يميانا سالك يسو تكاراني يهونا يمهي منك على ما وكان إذن أنت مجمع لا إله إلا الله بيا لو كالك كانت متبك ولا إله إلا الله من دونا ما قال لك معنا يشتكاني رقم على ما وكان ترقما ما تاكوانا لا إله إلا الله مسفرتوچان ያሟላ አይከረለም አንደኛው ይሄ ሁለተኛ اليقين لا إله إلا الله ስትል ደግሞ እርግጠኛ ሆነ ማለት አለበት እርግጠኝነት المنافي የሚቃረን للشك والريب ለጥርጣሬ
ይስተቃራኒ ይሆን አሁን لا اله الا ስትል ይጠራጠርክ ማለት የለበት በወት የሚመለክ ጌታ አላህ ነው ያለ እሱ ብቻ ነው ብለህ ታምናለህ እርግጠኛ መሆን አለበት እንጂ አከለ ወልያኮ ከአላህ ጋር ነገር ፈጥዋ ምትል ከሆነ لا اله الا አላልክም አሁን በየጊዜው የሚሰሙ አንዳንድ ሙዚቃዎች ላይ የሚባለው ይሄ ነው አደምን ሲፈጥር አከለ ወልያ ነበር ይላል በየቤቱ የገባ ሙዚቃዎች ዘመናዊ ሙዚቃዎች በእስላም ስም የሚሸቀሉበት ሙዚቃዎች ማለት ነው لا اله الا الله የሚያጠፋበት يقين ያስፈልጋል እርግጠኝነት ማስረጃ መጣበታል ሶስተኛ الإخلاص المنافي للشرك والرياء ይህ ስትል ደግሞ ኢኽላስ ያስፈልጋል ለአላህ ብቻ በላ አጥረተ ማለት አለብችኛው አንቀ المنافي የሚቃረን የሚያነሳ للشرك ለሽርክ በአላህ ማጋራት የለበክም ኢኽላስ ያስፈልጋል والرياء ሰዎች ይውልኝ ይስሙል የሚለው ነገር ማጥፋት አለበት ይሄ ስንተኛው ነው አንደኛው العلم ሁለተኛው የዛሬው ራስ ይተፋፋቻል እያፈታችሁ እንድትሄዱ ፈልግ አንደኛው العلم እውቀት ሁለተኛው اليقين ሶስተኛ الإخلاص اذا ሶስት ተክሰናል አራተኛው الصدق المنافي للكذب አራተኛው ያን ነገር ማጽደቅ ነው እውነት ነው ብለህ መቀበልክ المنافي للكذب የሚቃረም የሆነ ማስተባበል የለብክም ማጽደቅ አለብችኛው ቃል العلم واليقين والإخلاص والصدق አምስተኛው المحبة المنافية للبغض والكره المحبة قال مورد አለበት ወደነው መተለው ወደነው መተቀበለው ወደነው መተከተለው ያቺኛው ደግሞ محبة مورد የሚለው ደግሞ የሚቃረን ለጥላቻ البغض والكره ያ ነገር መጥላት اذا لا اله الا الله እየጠላክ ሳይሆን እየወደድከው ነው መከተል አለበት العلم واليقين والإخلاص والصدق والمحبة العلم واليقين والإخلاص والصدق والمحبة انت انا العلم واليقين والإخلاص والإخلاص والصدق والمحبة ايه مستنيون سدستنيو الانقياد المنافي للترك መታዘዝ አለበት لا اله الا الله የምታምነው ትእዛዝ አለ ትእዛዛቸውን መከተል አለበት المنافي للترك ያን ነገር ደግሞ የሚቃረን መተውን ተክመት መተውን اذا አንደኛው العلم ሁለተኛ يقين ሶስተኛ إخلاص አራተኛ صدق አምስተኛው محبة ስድስተኛው انقياد አንደኛው العلم ሁለተኛው اليقين ሶስተኛ الإخلاص አራተኛ الصدق አምስተኛው المحبة ስድስተኛው الانقياد ስድስትን የመጨረሻውና ሰባተኛው القبول المنافي للرد እሷ ይዛ የምትመጣውን ነገር መቀበል አለበት የስተካሪ ደግሞ መተው ነው اذا እነዚህ ሰባት የላ ኢላሃ ኢላላህ መስፈርቶች ናቸው العلم واليقين والإخلاص والصدق والمحبة والانقياد والقبول انتم ولا رقموا العلم واليقين والإخلاص والصدق والمحبة والانقياد والقبول ايه ደግሞ ቢሰበስብልህ የሆነ ቤታል ብታፈዘው ተገላገለዋል ምን አለ ሼኹ وقد جمع بعض أهل العلم هذه الشروط السبعة في بيت واحد እነዚህ ሰባቱንም ዑለሞች በአንድ በግጥም መስመር ላይ የሰበሰቡልን ነገር አለ ይሄ ደግሞ الشيخ ابن باز ይጠቅሱታል ድሩስ ሙሂማ ላይ ምን አለው علم يقين وإخلاص وصدقك مع محبة وانقياد والقبول لها علم يقين وإخلاص وصدق مع محبة وانقياد والقبول
لها علم يقين إخلاص صدق محبة انقياد قبول بين الكتاب دقمو الحافظ الحكم እንደዚህ ይላሉ في كتابه معارج القبول وإن دقمو سلم الأصول بار كتاب አላቸው معارج القبول شرحون من قالوا وبشروط 7 قد قيدت لا إله إلا الله نفلكبت وفي نصوص الوحي حقا وردت فإنه لم ينتفع قائلها بالنطق إلا حيث يستكملها العلم واليقين والقبول والانقياد فادر ما أقول والصدق والإخلاص والمحبة وفقك الله لما أحبه 7 تكسر لا إله إلا الله بسبات مسفرتك تسبسبالك تقدبالك አለ ይሄ ደግሞ በቁርአንና በሐዲስ የመጣ በወህይ የመጣ ነው ብሎ 7 ተጠቀሰ ከዚያ አኳያ ነገ የቤት ስራ 7ቱንም ሸምራችሁ ትመጣላችሁ ቀላል እኮ ነው علم يقين اخلاص صدق ማለት ይከብዳችሁ በስሚለኝ አሁን ሚል ሰው አለ ከናንተ ውስጥ ጀግና የሆነ ወንድ ወረቀት ሳያይ እጅም ያወጣልኝ በፈቃደኝነት እንዳታይ تفضل እንዳን ነገረው العلم يقين اخلاص صدق محبة انقياد قبول أحسنت ليلاسو بارك الله فيك ليلاسو تفضل علم يقين إخلاص صدق محبة انقياد والقبول إذا قوي النبي مسفرتوچن لا إله إلا الله مسفرتوچن سباتوچن ማወቅ አለብን ሰባቶችን ማወቅ አለብን ማፈዝ አለብን ማለት ነው إذن سباتوش العلم واليقين والإخلاص والصدق والمحبة والانقياد والقبول هذا شيخ من هذا ولنقف وقفة مختصرة مع هذه الشروط لبيان مراد بكل واحد منها أنه الذين قروشن وانوشن كتكسن ونقف قوم برندقمون نملكت وقفة مختصرة أتر على قوم بلو مايتن مع هذه الشروط كالنذي مسفرتوج لمن لبيان المراد بكل واحد منها لبيان لما قلتنا لما أبراراتنا المراد تفلقبة آلامة بكل واحد لياندان منها كالنذي مع ذكر بعض أدلتها من الكتاب والسنة النذي عند بعض النايلن كمتكس ما سجى بمتكس كقرآننا كحديث هذا أو يتكسوا النبي سباتوچو نطبوچن ብቻ يتكسوا العلم اللي يتفلقبت إخلاص واليقين والمحبة والصدق والانقياد والقبول من النذي هلو عند بعد نقرا فلقنا من هذا إيه دمو كفلك وانظر شرحها موسعا في معارج القبول للشيخ حافظ الحكمي إيه بذزر موكفلك حافظ الحكمي يصافو كتاب الله شيخ شيوخنا رحمه الله تعالى بعند شي 377 هجرة قاطر لا يموتوا حافظ الحكمي يبالو የሚገርም ታሪክ ያለው ነው ወይ ከቻላችሁ ከኋላ አንብቡት ሲሞት ወእድሜው ገና ወደ 40ዎቹ አመት ላይ ነበር በወጣትነቱ ነው የሞተው ነገር ግን ጽፎ የተው መጽሐፎች በጣም ትላልቅ ናቸው በጣም ትላልቅ መጽሐፎችን ይጻፍ ለምሳሌ አንዱ ኪታብ معارج القبول 3 مجلد ነው ስለ ተውሂድ ነው የሚያወራው اصول الفقه ላይ وكذلك ደግሞ اصول الفقه ላይ علوم الحديث ላይ آداب ላይ اخلاق ላይ ብዙ የጻፋቸው መጽሐፎች አሉ በገጠመው ይሁን ነስርም ይሁን ومع ذلك ግን الله سبحانه وتعالى وفقት በነበረው በእድሜው ብዙ ነገርን ነው ያሳለፈው በተለይ ትቶ ይሄደው معارج القبول መጽሐፎችም በነገራችን ላይ እረኛ ነበር ይባላል አሁን እኮኛ የኛ ልጆች ምግብ እየቀረበላቸው ምንም ሳይጎልባቸው ቁርአን ቅራ በጣም ይከብዳቸዋል علم ተማር ይከብዳቸዋል እኛም ሁሉም ነገር ተማርቶልን መጥቶ علم ያዳምጥም ትንሽ ሰው ነው ይበልጥ እንድታነቡት ፈልጋሉ ታሪኩን ካገኛችሁ አንብቡት እሱ ምን ነበረ እረኛ ነበረ አንድ ሼክ አብደላህ ቀርዓዊ የሚባል
በመሊክ አብዱል አዚዝ አሁን ያሉት መሊኮች እነሱ አባት በነገራችን ለመሊክ አብዱል አዚዝ ትልቅ ዓሊም ነው ወቀት ነበረው ወከذلك መሪ ነበር ልጆችም እንደዛው ናቸው በዕልም ላይ ልጆቹ ሁሉ ሰላት እንዳያቋርጡ ዕልም እንዲማሩ ነው ከልጅነታቸው ያደረገው አሁን መሊክ ሰልማን ራሱ አላህ ይጠብቃቸውና ቁርአን አፍዟል በልጅነታቸው ያው ይሄ አይወራም ሚዲያ ላይ ሌላ ነገር ነው የሚወራው መጥፎ ብቻ ነው እናወራው አብደላ ቀርዓዊ የሚባለው ጄዛ የሚባል ወደ የመን ያለ አቅጣጫ አለ ሳሚታ የምትባል ከተማ የመን አጠገብ ያለች ማለት እዛ አካባቢ ያው ለየመን ቅርብ ስለነበሩ አካባቢ ሽርክ የተስፋፋበት ቦታ ነበር ሽርክ ድግምት ሲህር ካህን ብዙ ሸራሚቃው ነገሮች ነበሩ በዛ አካባቢ በዚህ አካባቢ የሚሆነው ሰው ትልቅ ኢማም ትልቅ ዓሊም ይፈልጋሉ ብሎ الشيخ عبد الله قرعاوي የሚባለውን ህንድ ነበር የተማረው የቀሲም ሰው ነው ወደ ሪያድ አካባቢ አመጣውና እዛ ቦታ አስቀመጠው በሰዓቱ ሼኹ ያስቀራል ተማሪዎችን ከገጠር ያመጣ ምናምን ያስቀራል ተማሪዎቹ እሱ ጋር ሲማሩ ሐፊዝ ሐኪም የሚባለው ሄዶ መማር አይችልም ቤተሰቦቹ ደሃ ናቸው ለቤተሰቦቹ ደግሞ ያላቸውን ግመልና ፍየል እረኛ ነው ይጠብቃል ነገር ግን አንድ የሱ ወንድም አለ እሱ ሄዶ ሼኽ አብዱል ቀርዓዊ ጋር ይማራል ልጁ ተምሮ ሲመጣ ይሄ ሐኪም ይዞውና ሲምር የተማርከው ነገረኝ ይለዋል ሲነገረው ይሸምድዳታል እሷ አይለቃትም ከዛ ከታት አንድ ቀን በሆነ አጋጣሚ ሼኽ አብዱል ቀርዓዊ ወደ እነሱ አካባቢ ሲሄድ ይሄ ልጅ ሐፊዝ ሐኪም ይባሉን ያየዋል ማሻአላህ ሲነገሩ ያፍዛል ይሸመድዳል ይረዳል ከዛ ቤተሰቦቹ ጋር ሄደና ሼኽ አብዱል ቀርዓዊ የሚባሉ ይሄ ልጅ ስጡኛል እፈልገዋለሁ ለናንተ እረኛ የሚሆን ሰው ደግሞ እኔ አዘጋጅላችኋል ብር ከፍዬ እረኛ አመጣላችኋለሁ ብሎ ሼኽ ሐፊዝ الحكيم ወሰደና አጠገቡ ትላንትና ምን ነበር ነገሩኝ አልኳቸው ረሳሽት አሐላ والله ረስቻለሁ እሺ ነገ ታስታውሱኛላችሁ خلاص እንደዳኮ ነገ ልክ ደሱን ጀምር አስተውሱን በአላ አምጡልኝ ብሎ ወሰደው ሐፊዝ الحكيم ከዛ ልጁ በጣም ታፍ ነው ያፍዛል አሁን ከነሱ ጋር የነሱ ተማሪዎች የነበሩት ካፈራቸው ሐፊዝ الحكيم እነ ሼኽ አህመድ النجمي ይባሉ እነ ሼኽ ረቢዕ ኢብኑ ሃዲ المدخلي ሌሎችም ዑለማዎች አሉ አሁን በህይወት ያሉትም የሞቱትም ማለት ይሄ ልጅ የነገ ሲባል ያፍዛል تقريبا የኖረ ወደ 40ዎቹ አመት ላይ ያለ ነው የሞተው ግን ትልቅ የሆኑ መጽሐፎችን ጽፎን ያለፈ ከታት አንድ ቀን ይባላል ታሪኩን አንብቡት በጣም ብዙ ዕውቀት የምትማርበት ለዛን ዒልም እንድትማር ዒልም ላይ ራስህ ከመቀስቀስ ከፈለክ የሰለፎችን የዑለማዎችን ታሪክ አንብብ ይባላል ሐረም መጣና ከታት አንድ ቀን ሐረም መጣ እና በሰዓቱ አብዱረዛቅ ሐምዛ የሚባል አንድ ትልቅ ዓሊም ከግብጽ ይመጣል አብዱረዛቅ ሐምዛ ትልቅ ዓሊም ናቸው የአዝሃር ግብጽ ላይ ያለው ትልቅ ዩኒቨርሲቲ ከዛ ይወጡ ቢሆኑም ግን የተውሂድ ሰው ናቸው እነሱ መካ ላይ ዓሊም ነበሩ በትምህርት በማስተማር ላይም ይታወቁ ነበርና እሳቸው የሆነ ኪታብ አልአደብ المفرد የሚባል ኪታብ ኢማም አደብ المفرد የኢማም البخاري ኪታብ አለ ስለ አዳብ ነው የሚያወራው እሱን ኪታብ ያመጣሉ በሰዓቱ ሐፊዝ الحكيم ይሄን ኪታብ አላየውም አይስም አያውቅም ግን በስም ደረጃ ያውቀዋል ከዛ ልክ ማታ ሲገናኙ ሐፊዝ الحكيم ለሼኽ አቡ አብዱረዛቅ ሐምዛ ይሄን ኪታብ አውሰኝ እስቲ ላንብበው አለው ማታ ነው ከዒሻ በኋላ ሼኹም በቃ ችግር የለውም ውሰጥና አንብበው አለው ከዛ الشيخ حافظ الحكيم ኪታቡን ከዒሻ በኋላ ወደ 1000 ምናምን ሐዲስ ነው በውስጥ ያለው ኪታቡ እሱን ያያየው ለካ ሸምድሩታል ለክ የመጀመሪያው አዛን ሲል ሐፍዞ ጨርሶ ኪታቡን ዘግቶ ወንድሙ ነበር አጠገቡ ተኛ ሁለተኛ አዛን ሲባል ተነሳ
ከዛ ጠዋት ከሼክ አብዱረዛቅ ሐምዛ ጋር ተገናኘና ያው ኪታቡትን አግኝቼው ስላነበብኩት በረካውን እንኩ ብሎ መለሰላቸው። አይ ማፈልኩም አይ አፍጀዋለሁ አለ። አፍጀዋለሁ አልፈልገውም አለ። አይ እንደዛ ነው አስረን የሰጠው ለሀዲያ ነበረ ከነጨራሹ ሰዶ ብሎ ኪታቡን ሰጠው ይባላል። ብዙ እንደዚህ ታሪኮች ያሳለፈ ሼክ ነው። የሱ ኪታብ معارج القبول شرح سلم الأصول في علم الأصول የሚል ኪታብ አላቸው። ያን ኪታብ ተመልሳችሁ አንብቡ ይላል። ወለኛ እንመለስ። واما الشرط الاول የመጀመሪያው መስፈርት የላ ኢላሃ ኢላላህ وهو العلم እውቀት ነው ማወቅህ ነው። ምን የምታውቀው እውቀት ማዕናዋን ነው። بأن يعلم من قالها أنها تنفي جميع أنواع العبادة عن كل ما سوى الله وتثبت ذلك لله وحده وذلك يا وهو العلم يا وقتنا معناه يسوان ترقم ما وقنا المراد منها يتفلقبت ترقمان ما وقنا موسيبا يتفلقبت نفيا وإثباتا ማንሳት ማስወገድና ማረጋገጥ ያ ደግሞ المنافي للجهل ወቀድ ደግሞ ሲባል አለማወቅን ማህይምነት የሱ ተቃራኒ የሆነው ያ ደግሞ وذلك يا بأن يعلم ما وكونه من قالها الصان يا لسو أن الصلاة تنفي جميع أنواع العبادة عن كل ما سوى الله እሷ ታስወግዳለች ታነሳለች ሁሉንም የዒባዳ አይነቶችን ታስወግዳለች ከአላህ ውጪ ያለ አካል ከአላህ ውጪ ያለ አካል ዒባዳ አይደረግለትም ብላ ታስወግዳለች ወትثبت ታረጋግጣለች ذلك يا لله لله ብቻ وحده ለሱ ብቻ إن لا إله إلا أي لا معبود بحق إلا الله إن ما وكانه إذا لا إله إلا الله يمينه معنوان ما وكانه علمنا كما في قوله سبحانه وتعالى إياك نعبد وإياك نستعين إذا موقيت الله سبحانه وتعالى لنقرا بسورة الفاتحة لي إياك نعبد أي نعبد إياك أي وحدك مالك أنت بشا نقزالن كانت وجه الله كان نقزام جمع إياك نعبد حصر اللبت من ناحية اللغة تقديم تأخير اللبت مقدم يا اللبت نقر ودهالا ككرة ودهالا مقرة اللبت ودفيت كمتا حصر ستنا أي نعبد إياك أنت بتشا نوم النقزام وإياك نستعين كانت بتشا نقزام منفلقون لا إله إلا الله مهينا أي نعبدك ولا نعبد غيرك أي معناه نعبد النامل كالن أنت بتشا أي نعبدك أنت بتشا نقزالا ولا نعبد غيرك كانت بتشا نقزا ونستعين بك كانت بتشا بانت بتشا كذا ننتيكالا ولا نستعين بسواك كانت بتشا لك دقمو قزانا نفلقم أي إياك نعبد وإياك نستعين يميلو يتفلقبت هنا وكما قال تعالى قال الله تعالى فاعلم أنه لا إله إلا الله إيه مسفرتنا ووكنا إذا لا إله إلا ميلو النكر ما وقع إلا بمجمرة درجة الله سبحانه وتعالى لما نتنيو مجمرة يسترالفو يهونا وكاتنا ووكنا أنببنو اقرأ باسم ربك الذي خلق يتبالك ما وقع اللبت دينك عندك مثلا توحيد بوقت لا يهون ما يزال اللبت فزان فاعلم ووك أنه لا إله إلا الله بوقت من لقيته الله سبحانه وتعالى يجي يلم ووكنا وقال تعالى إلا من شهد بالحق وهم يعلمون إلا سيهون سكرنجي من شهد يمسكر سو بالحق بأونت وهم يعلمون الناس ياوقوا إذن أكات يعني يمسكروت النقر ياوقوا أشهدوا ستل
مسكر على ستل متمسكر النجر معنى ترقوم وقلب وهم يعلموا تبارهين. قال المفسرون إلا من شهد بلا إله إلا الله وهم يعلمون أي معنى ما شهدوا به في قلوبهم وألسنتهم. هذا إذن نقوم شانك نقتل علم بالله سبحانه وتعالى فكار. والسلام عليكم ورحمة الله وبركاته.